بچوتی جندہ تنوتا بگندے ای کے اتکگائی نوکی مردمی نہا ای پرشت و پروشاں پیش مسافرہ نزان تگا کہ زندگی و سیادیاں ای دابن کرچکو پلو شگو برانز برتکگیں بدن ہنگون بھی بلے تو پھر بتر بدن تی امانتی و روح زیدیں باتنے ادا سمار بلکہ آوڑا مبی بلکہ نہ کہ شانک انگا تاجگاں و گوات کشی رو تو کیت کوداں بچا کودگ و لازمین تا پر بباں بو پوشاں وش بباں ساٹش زندگی بکاں تو پھر بتر اندرا و پوتا ادانو تو وتی نئے وتی نبے درآمدی نئے بلے پا دروری بزور زمانگی اپاد اگاں کسی پدا بتری بیت میتگا تا دم کو در و کمکی اجکا بائدیں بباں او بان ہشت کے نوکی مردمی بگندن تا میاری علمہ بکاں کم می وانگ چراغ و کنٹ و ظاہرین کے باں او بائدیں بباں بلے پتری جندے باتیں نہیں تئی ای آشنائیں جا گئی درآمدانی رنگ رتکگیں و گشتگیں تی پوست کمی روچا پت کے لہم بھی تی بدن پدا ترا ہما وڑا چو ننکا کے لنکو کا بچوسی مثل شرکنے ملاریا و چمی نزبوان ببا ہمی وڑائی برتکگیں بدن تی و جتکی واہگانی روح و شنگ و شانگیں برانز مہر روک بھی بتاپ وتا و مثل ماہا چاردہی کے جمری لہا پی سربرے گوزی انچو بند حرم دیگون لہڑی ہونے واہگاں ای جاگا وط ہما وڑی ای دس گوہاری لج و مہر خمار کے سہانی تئی کے باریں چونت رنگی مردمی گمانا گونوتا تو دستگو دست من دست بوتگے بری او باز رندہ دلا کے گیش لوٹتا تن لہم لہمی بوسگاں بگر گلاش و پرنچگاں درا پدا گوڑگ او کر و کش اجک کہی و ترسو لرزی چارے تک کے باری کس نگندگائیں باتیں نہ منی ادا مدام تو وتے واچوتا گلگ نبے وتا سمار بیمار وتا کے ساہے اپسا بید تو کسی انگندگا نہیں کہ چون تچانی سینگا سارتین گینی کش بنند وتی وڑا ادا درآمد ایو کا کرتکگیں سپر کے گون تو گون کبتگاں ہما ہاں تو نئے بچنڈشان شپا دیں پادا گرد پھر چکر تن دور سی ہاک و دنز و وادہاں کے بہ وپا نبوتگاں او ایر رتکگیں دلا کے مثل مردمی زرا کے بکگا بی پا بی وسی ای دور سن چنڈ و سند بگوج وتا و بال کن ادا اگاں کسی درآمدیں اتو نئے تی برتکگیں مسافریں